بسم الله الرحمٰن الرحيم دوستو خوش آهيو ٻيو خير آ ته به ٺيڪ سنڌ سفر ۾ هڪ دفعو ٻيهر مان توهان جو فائز گبول توهان جي آڏو پيش ٿيو آهيان دوستو هينئر مومل جي ماڙي هلون ٿا جتي سگهڙ ڪچهري جاري آهي اوهان کي ڏيکارينداسين مهرباني. اڄ دانهيان ٿو مان. تون ٻيٽن تي قابض ٿيندي دڳ دڳ ڏي اڄ دانهيان ٿو مان. توسان سينو ساهيان ٿو مان گيت انوکا ڳايان ٿو مان. اي ڪارونجهر تون اٽل رهجان. اي ڪارونجهر تون اٽل رهجان. چاهتن سان توکي چاهيان ٿو مان. توسان سينو ساهيان ٿو مان گيت انوکا ڳايان ٿو مان. مهڪي پوندي ٽاري ٽاري. مهڪي پوندي ٽاري ٽاري سوچن جا گل راهيان ٿو مان توسان سينو ساهيان ٿو مان گيت انوکا ڳايان ٿو مان جهونجهارن وٽ ڳاڙها جهنڊا جهونجهار اگهاڙ ويٺا آهن اسان جا بهادر گلشن ملاح اسان جو سمجهي ٿو جهونجهارن وٽ ڳاڙها جهنڊا ڄڻ ڪي شعلا ڀانيان ٿو مان. جهونجهارن وٽ ڳاڙها جهنڊا، ڄڻ ڪي شعلا ڀانيان ٿو مان، توسان سينو ساهيان ٿو مان، گيت انوکا ڳايان ٿو مان. رت سان رشتو آ اياز ازل کان. رت سان رشتو آ اياز ازل کان. رت سان رشتو آ اياز ازل کان، ميندي هٿن تي لايان ٿو مان. ميندي هٿن تي لايان ٿو مان. رت سان رشتو آ اياز ازل کان. رت سان رشتو آ اياز ازل کان. ميندي هٿن تي لايان ٿو مان. توسان سينو سايان ٿو مان. گيت انوکا ڳايان ٿو مان. گيت انوکا ڳايان ٿو مان. وڏي مهرباني. صفت ثنا سڀ صاحب جي جو مالڪ مخلوقن، اڀريو لاء لهڻ جي ائين چڱا ٿا چون، ڪل نفس ذائقة الموت اهو پيالو سڀ پيئن، مئي تي موت جو آ وڏو بار بدن، اهو خوف خالق جو جي لڳو آت لڱن، دم مسافر هوا ٿي ويندو باقي بت بدن، سو حوالي حاڪم جي الائي هڏيون ڪٿ هجن، الائي ته ملي نه ملي ڪا ڪپڙي ريڙهه ڪفن، الائي ته رڳون ڪٿ رلنديون الائي ڪندا دوست دفن، اهو علم الله کي ٻيو سالڪ ڇا سمجهن، پوندو رحم رحمان کي شل صدقو ساداتن، لک اميدون الله ۾ آهن مدائيء جي من، شل پرين پنهنجو ڪن هميشه هدايت ڏجي. استاد علي حسن منگي شروعات ۾ سر مارويء تي شعر چيا. مارئيء جي ڀران شاهه ڀٽائي رحمة الله عليه چيو ته لوء وڃي ڪو. پر قيمتي لفظ آهن انهي ڪري ٻڌايان ٿو اوهان کي. هو پکي سان مخاطب ٿئي پيو، چئيس پيو ته جب آگ لگي اس برگد ۾، جل رهي ٿي پاٿ، تو ڪيون جلا ري پنڇيا، جب ٿي پنک تمهاري ساٿ. چئي پيو انهي ٻيلي کي باهه لڳي ۽ انهي جا پن سڙن پيا، توکي ته کنڀ به هيا، پر به هيا، تون ڇو سڙي پئين، تون ڀڄي وڃين ها نه. پکي سان فقير ڳالهايو، هاڻي وري پکي جيڪو آ فقير سان ڳالهائي پيو، چئي پيو ته ميوي کائي اس برگد ڪي اور ميلي ڪيئي اس ڪي پاٿ. ميوي کائي اس برگد ڪي اور ميلي ڪيئي اس ڪي پاٿ، ڀرم ميرا يي هي ڪي جل مرون مين اس ڪي ساٿ. هاڻي هيء ڳالهه ڪري پيو پکي جي، پکي به وڏي ڳالهه آهي، پر شهنشاهه شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه چئي ٿو ته ٻڏندي ئي ٻوڙن ۾ ڪي حاذق هٿ وجهن. ٻڏندي ئي ٻوڙن ۾ ڪي حاذق هٿ وجهن، پسيو لڄ لطيف چئه ڪيڏي يا ڪکن، يا ته ڪنڌي ڪناري ڪن يا ساڻ هلن سير ۾. ڪچي ڪاني ڪانهه ٻڏا ڪڍي ٻار مان. ڪچي ڪاني ڪانهه ٻڏا ڪڍي ٻار مان. ڪما حق هو ڪکن جي آهي ڳالهه اڳان، يا ته ٻڏندن کي ڏين ٻانهه يا ساڻ هلن سير ۾. پکي ته وڏي ڳالهه آهي، شهنشاهه چيو ته ڪک ڪمال آهي ڪک جو. سنڌ جو جيڪڏهن ڪک هجي ته اهو به نڀائي ٿو ته سنڌ سان سچائي وڏي ڳالهه آ، سنڌ سان سچائي وڏي ڳالهه آ، ڌرتي سان وفائي وڏي ڳالهه آ، اوهان جا مير غالب اقبال هجن پر سنڌڙي جو ڀٽائي وڏي ڳالهه آ. بجاء ايٽم جي تون اناجن تي توجهه ڪر، اسان جا هي جي اجڙن ٿا سماجن تي توجهه ڪر. هر ڳالهه مهانگائي ڪندي ڪندي وڃي اسان اتي پهتا آهيون جو ٽماٽا.